السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے سے، جوار رہیندے پئے سے اساں، کیونکہ اڄ کل جوار زیادہ مشہور تھی چکی ہے۔ پہلے اساں رہادا سے بے مثال چارہ، او وی اساݙے کول موجود ہے، لیکن ہک ٻی جگہ تے ݙٹھے سے بڑی زبردست جئی جوار ہے، جیندا قد تقریباً 7 توں 8 فٹ ہا۔ پسند آ ڳئے، اساں کہ یار ہینجے وی ݙو ڈھائی کنالاں مار ݙیوں، تاں رات جیڑھا بج آ ڳئے تے ہݨ اوکوں مرویندے پئے ہاسے۔ تے میں کہ کیوں نہ ہک ویڈیو بݨی ونڄے، ناظرین کوں ویڈیو وی ݙکھائی ونڄے۔ تے میرا پتر شاہزیب احمد سئیں رہیندا کھڑے تے پروں ٻئے وی رہیندے پن۔ تے میں کہ دوستیں کوں ݙکھاوݨ ضروری ہے جو یار جوار ہک اے تقریباً 4 توں 5 سال ویندی ہے۔ ہر فصل تے ہلیں دا خرچہ ڳݨوں، ماشاءاللہ پٹرول ڈیزل پڄݨ نہیں ݙیندا آپاں کوں۔ تاں ہوں کنوں شارٹ کٹ رستہ ایہو ٹھیک ہے کہ ایکوں 12 مہینے کھویندے وی ہیسے، مال وی صحت مند رہ ویندے، دودھ وی ماشاءاللہ اچھا ݙیندے۔ تاں کیوں نہ آپاں او 12 مہینے والا ہی گھاہ رہوں تاں اچھی ڳالھ ہے، کیونکہ 3 سال تک ویندے، 36 مہینے، 38 مہینے، جتنے جتنے وی ویندے تقریباً صحیح ویندے، ݙٹھا ونڄے تاں ہر سال کنوں بہتر ہے۔ تاں او ناظرین، ہݨ تہاکوں رہیندا ہویا ݙکھیندے سے۔ اے ناظرین، او بج ہے، جیکوں کٹ تے بݨایا سے۔ مزمل صاحب، ہݨ جا تے رکھݨا پیا ایݙوں۔ اسد، ماجد تے شاہزیب تے آصف رہیندے ودن۔ اے ودے ساݙا چھوٹا پہلوان جیڑھا رہیندا کھڑے۔ شاہزیب صاحب تکو۔ اے سئیں شاہزیب احمد صاحب کافی دیر دا بج چا رہیندا ودے۔ اڳی تے ݙے آؤ سئیں ہݨ۔ تے آؤ سئیں۔ اے ݙیکھو سئیں، اتھاں وی رہا ڳئے، اے وی رہیندا ودے۔ اے ݙیکھو ناظرین، زبردست طریقے نال رادھی ویندی ہے۔ تے ہݨ ہاں، اتھوں راہوݨ شروع کر، میں تیری ویڈیو بݨا۔ اے سئیں، اے ݙیکھو ماجد صاحب رہیندے کھڑے ہن، انہاں دے نال اے اسد صاحب چݨدے ٻیٹھے ہن۔ اے آصف صاحب ہن۔ ایݙو اتھوں رہا۔ اے شاہزیب احمد، اے لائن توں شروع کر۔ اے سئیں شاہزیب احمد ہن، اتھوں رہیسن۔ اے ݙیکھو سئیں، اچا پہلوان، وݙا ہتھ، وݙا قد۔ تے اے ݙیکھو سئیں، کے طریقے نال رہیندا کھڑے۔ تھوڑا اُتے سئیں۔ اے تھئیں، شاباش۔ چھک تے۔ ہاں، اے ݙیکھو سئیں، شاہزیب احمد صاحب ہن۔ تے ساریں کنوں تجربے کار بندہ ایہو ہے ساݙے وچ۔ اے ادھر ویکھو سئیں، تلے تلے، اے سئیں، گڈ سئیں۔ اے ݙیکھو سئیں، رادھی ویندے پودے۔ شاہزیب احمد صاحب ٻہوں تکڑا ہے۔ سݨاؤ سئیں شاہزیب صاحب، تھکیڑا تاں نہیں لڳا؟ نہ۔ اے کتنے ݙیہاڑے تیار تھیسے سئیں شاہزیب سئیں؟ اُتے منہ کر تے ݙسو اساکوں۔ مہینہ۔ مہینے دے وچ مال گھاہ کھاوݨ پئے سے؟ ہاں۔ اچھا۔ چلو سئیں رہو، تساں ول ݙیکھو مہینے وچ کیویں ڄمدے۔